قاری نظام الدین صاحب مرام مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ قاری نظام الدین صاحب مرام مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ دیدار د بیت اللہ Siapa ni mian dah lah Syekh? استلام نہ کرنا ویڈیو رکھا اب دیکھیے بس دا بلی صاحب خدای صاحب یہ بتاؤ سے تغبر ہونا بات ہوئی دمور او ترور سرا دا بیت اللہ کل منظر دمور او ترور سرا دا بیت اللہ کل منظر فجباد لبی گھر نارام مبارک شاہ دیدار دا بیت اللہ مدینہ مبارک شاہ دیدار دا بیت اللہ مدینہ مبارک شاہ قاری نظام الدین صاحب مرام مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ اللہ بل پدا سڑ بشمار نعمتنا دبا زبر بل پدا سکری رحمتنا دبا زبر بل پدا سکری رحمتنا رمضان کی دہرم ہر لمحہ مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ قاری نظام الدین صاحب مرام مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ ډېر کړي بوي تاسو توافونه او نفلونه درنګ تلاوت هم دعاګانې ثواب هر جگر هرا دعا مبارک شاہ اللہ مدینہ مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ قاری نظام الدین صاحب مرام مبارک شاہ دیدار د بیت اللہ مدینہ مبارک شاہ دہر چکر سرا دری اسد استلامو او بابا د زمزم مسکلی وی پا احترامو او بابا د زمزم مسکلی وی پا احترامو سعید